السلام عليكم. دونك اليوم باش نحكيو على حاجة hors du commun. Bon en fait مش بالحق وحدنا امان. C'est pas مش un engin اما un autre engin. Tout petit. C'est un SUV compact. اليوم دونك سي ثم شكون يحب يسميه تيفولي اكس ال في ولا اكس ال في ديريكت. ولا نجمو نسميو حتى تيفولي اكس ال. اكس ال من غير الفي. فوالا. من غير فايكول عليه فايكول. فوالا. دونك هنا سي لا فيرسيون ان بو لونغ دو تيفولي. ولا سي الاكس ال في تحب. سي ان اس يو في دونك كومباكت كما قلنا. La version اليوم c'est une version à 6 mode automatique pour ces rapports. Donc هنا نشوفوا الديزاين ديجا برشا عباد يعرفوا سونغيونغ c'est un historique تاع ديزاين particulier très particulier. ثم شكون اللي يقول حتى سي سانغيونغ سي l'expert de 4x4 moche. Voilà, l'expert des 4x4 moche. Mais ça c'est معناها c'est une stratégie. C'est une stratégie, c'est bon, نحكيو راهو les années 90 2000 hein. Mais avec l'arrivée de Rexton déjà ça a amélioré les choses, ça a modifié les choses d'une manière radicale. نقولوا احنا ولاو des 4x4 dessinés d'une manière assez نقولوا احنا sommaire pour le moment par rapport à Rexton. Mais بعد ça a encore évolué dans le bon sens, c'est une bonne chose. ديك c'était l'ère Daewoo un peu hein. Voilà, c'est les années 2000. D'ailleurs هو تباع ديو في برشا بلدان يظل اكزاكتومون نحكي على ريكستون فوالا. دونك هنا سي البوكلي تاع التيفولي تعرفوه موجود. En fait ils ont repris la recette تاع Tivoli mais tout en améliorant voilà, le c'est bas, un nouveau le bas du bouclier. Donc هنا le bas du bouclier يولي عنده une apparence جديدة, une apparence en piton, un aspect carbone. Moi je خايف, c'est assez bien. Bon هنا c'est un peu واحد, il y a un mix de tout. Donc عندك هنا le grillage هنا pour donner un peu l'aspect agressif, عندك هنا l'aspect carbone pour donner l'aspect compétition, وعندك هنا le gris. Donc والبلاستيك اللوطة مش مدهون, ça fait un peu franchisseur. Ça, voilà justement, donc ça fait les تتنجم معناها تمس بيه في القاع وكل sans vraiment avoir un problème de تخاف ولا يتهلك ولا يتخبط ولا حاجه هكاك. هنا le bouclier il est assez simple mais assez réussi حسب رايي انا من 10 سنين. غير تحسن توا معناها بالديزاين الجديد. اللاكي هذايا محلاه. حطوا الباكي حطوا الباكو المره هذه. فوالا حطوا الباكو في الديزاين. دونك هنا c'est assez réussi حسب رايي. لي جونت حلوين. لي جونت حلوين وعندك هنا لي باساج دو رو بلاستيك. Déjà ça améliore les choses حتى au niveau En plus ça apaise نوعا ما الكونتيتي نتاع الطولة. Voilà, c'est pour casser. La ceinture de caisse arrière. هو توا c'est la nouvelle tendance نلقاوها حتى في الليميني والحكايات ولاو يعملوا le passage de roue en plastique, c'est pour casser un peu l'aspect volumineux et l'aspect massif نتاع الطولة. Voilà. واللي هو زاد نراو هنا حتى بارابور الثاني حتى هنا c'est assez massif mais ils ont assez bien géré la chose. هنا ils ont intégré une petite custode. Une custode justement. هنا ثم la petite coupure هنا باش ما تحسش اللي كلها c'est un seul bloc. Le feu زاد il reprend يمشي حتى شي التالي. C'est un peu زاد pour casser اللي حكينا عليه. هنا en fait راهو il s'allume pas معناها حتى شي il s'allume pas. Mais à partir de là c'est le feu. Ça contribue dans le design arrière زاد. هنا نشوفوا سي نجموا نتعداو ديريكتومون لا بارتي اريير. احنا سكون ريغريتي هو الحقيقه هي هذه حبينا كان نقول فيها سورتي دي شابمون. علاش خويا تعملوا لنا كي واحد بعديكم تحطوا لنا فيها حتى شيء ولا كاريمون ان انتي برويار un anti brouillard unique. Voilà, مثال. اما sortie d'échappement كاين نجموا surtout les tunnels معناها en fait. Voilà, هنا نبداو ديريكتومون بلا بارتي كوفر arrière. Et c'est ça en fait le réel apport نتاعها هو c'est ça معناها. Voilà, c'est la partie volume de chargement. Exactement. غاد في التيفولي réellement il y a نوعا ما elle souffre من المشكل هذايا انه ما عندهاش برشا الفوليوم دو كوفر. الفوليوم دو كوفر. En tout cas هنا c'est très bien aménagé. ثم هنا les crochets وفيهم يجوا معاهم ثم قلنا احنا اسمهم لي نوماد. les élastiques nomades هذوما. فوالا فهمت تويرق
فهمتني. دونك عندك هنا l'éclairage نتاع الكوفر اللي هو كون انكلونشي مانويلمون. عندك هذوما تنجم تحط فيهم لي زيلاستيك هذوك وتنجم تربط فيهم ايفونتويلمون حاجه هنا بدون ولا حاجه. هو يتنحى البلاستيك اللوطه هذا يتنحى. احنا نحيناه ديجا وقت البريزونطاسيون تاع تيفولي اكسل في نجموا تشوفوا الارتيكل عليها. هنا en configuration كيما هكا on est sur du plancher plat. Donc هذا علاش le double plancher موجود. Donc هنا c'est un plancher plat اللي هو c'est quelque chose de c'est un plus 1 معناها c'est une bonne chose. c'est والواحده تنحى en un facilement. Voilà. بيد واحده ديجا. بيد واحده وخفيفه معناها نشوفوا عليها خفيفه و on peut facilement l'intégrer كيما هكا ونحطوا on charge ce qu'on veut. ومن بعديك هنا نرجعوا دونك هنا en configuration بالباع. لحظة واحدة نعديها. هوب رجعت في بلاصتها. دونك هنا تحط هكاك. دونك ومن بعد عندك هذايا toute la partie هذايا on peut la retirer éventuellement si on veut. نجمو نحيو. هو البلاستيك زاد. ونجمو زاد لو بلاستيك هذا هو بدون on le retire ونحيو لو تسكون ونجمو on profite carrément du volume de chargement total. معناها كان نحتاجو باغ اكزومبل ديميناجمون باغ اكزومبل عندنا شكون باش ينقل ولا نعاونوه ولا حاجه ما يسالش ما فيها بلاص يعني شنو نعاونوا العباد نسير. هاي كمل انت مالا هذاك خلينا ندخلوا. ترى اطلع امام او احنا عاملين ريجلاج خاطر احنا جينا بها. ترى فازي بوغ فيه ريجلابل الهرب. فوالا لا بونكيت نجموا on change le dossier ولا نجيو نحكيوها. فوالا عندك ان تو بيتي ريجلاج سي ان بيتي انغل جونغ 3 دوغري 4 دوغري هكاك. هي بور لي لونغ ديستانس. Pour les longues distances, عندك de la place. Ça peut être une 3 places. Facilement, on est à 3 في وسطها حتى كان كبار. L'espace ماهوش كبير برشا. Mais l'espace aux jambes, aux épaules نقولوا احنا aux épaules اللي اسي جينيرو خاطر الكونتر بورت نشوفوه ماهوش خشين برشا. دونك هنا عندنا دونك هنا اللي ريفيتو اللي عجبنا احنا في الريفيتمون في لو كونتر بورت هو لو ترافاي تاع لي كونتر بورت هما فيهم لي باك دو رونجمون. فيهم بيان فوالا وفيهم دبلس الدبوزه فيهم لو بارلور انتيغري. دونك هنا عندنا لي بارلور 4 مينيموم دونك سورمون. وهذا سي اسي بون. هنا اللي دور كان ينجم يكون بلو مي ماهوش بلاستيك سي ريفيتو. اي سي ان سيميلي كوير. وهنا عندنا لي سيج شوفون اريير كوم سي ان بوتون دو سيج شوفون اريير وعندك لي بيت الكتريك بالطبيعه. سي تروك معناها دوردر فاميليال. هنا عندنا دونك لي زويل تالي مثلا ما فيهاش لي زويل تالي. و لو بروبليم سي كو كوم يا ان غرو فوليوم en fait comme il y a un gros volume نتصور انا ça peut poser un problème au niveau de la climatisation. Donc il faut assez bien la gérer. Il faut orienter l'ostanine donc peut-être التالي باش يجي الهواء التالي. Mais il n'y a pas de rappel où le volume il va un peu bouffer au niveau سخانه وكل toute la clim معناها من الاول كان n'y a pas de rappel معناها باش تقعد تتمرش شويه. Donc il faut assez bien gérer la chose. عندك هنا par contre هنا تنجم tu profites un peu du toit ouvrant pour aérer la voiture. Why not? C'est un toit ouvrant panoramique. لازم نحط الكونتاكت. Donc هنا c'est la partie planche de bord. نحط الكونتاكت. فوالا هاكا حل هنا الكل. هاكا ترى سايبو نشوفوا امبولسيون ولا؟ فوالا il a impulsion. Voilà. Donc, pour terminer en termes d'équipement, on a la caméra de recul, avec une très bonne qualité de. دونك انا درك وقت طلعت دونك اللي حبيت نقوله اللي هو ثم لا سوربيكور هذه سي ان سيميلي كوير اذا نتصوروا انا ولا سي ان توكا سي ان سيميلي كوير دو بون كاليتي وفيه لا سوربيكور حلوه وحتى لو مانتيان لي مانتيان لاتيرو هذوما باهيين خاطر يمانتين اسا بلاص معناها وقت تقعد انت في بلاصتك تجي في بلاصتك بالضبط. باهي بور لي رونجمون كيما قلنا قبيله الترافاي سور لي كونتر بورت حتى هنيا القدام نلقاو البلايص
كيما هنا زاد غادي فينا سي لا ميم كيف شوز. كيف وهنا عندي دو زومبلاسمون غادي دو زادا فوالا تاع دبوزه صغيره وواحده كبيره. واحده كبيره واحده صغيره ولا بيبرون ولا اي حاجه كيما هكاك. سورتو البيبرون عجبتني البيبرون. اي بيبرون لا غالب اخويا ساعات كي يعطيك يقول لك بيبرون شد ما عندكش حتى حاجه. دونك هنا سي فيت في باش نوريو علاش المفتاح هنا خاطر سي اون فيرسيون كيليس. دونك سي اون فيرسيون سون كلي ديماراج سون كلي. راهو هنا لو بوتي بوتون ستارت انجين و ستوب. Au niveau des rangements, c'est. Par contre, bon, allez. Vas-y, واش بيهم؟ لا هذه لا ممبران حبيت نحيها نشوفوها اسكو تنحى تنضاف ولا لا. هي تتنحى مي يفو فيغ اتونسيون كي تنحيها تعاود ترجعها خاطر ثما توكي فيل وكل الداخل. مي سي اون بون انتونسيون مي سي اون بون انتونسيون خاطر كي تنحى هي كيما هي بون يفو فيغ اتونسيون ما تعبش برشا بالحاجات وكل فهمتوا يفو ايسيي زاد تو في الكا هذا يفو ايسيي ما نصبوش فيها ماء ولا حاجه. اي بس عندك انت تو حتى هنا هو عندنا لي بلاصه لي بورت كوبلي وكل شيء. اي هون دونك ما نتصورش انه توصل غادي انه فيها حاجه ماء. هنا دونك عندنا l'ensemble climatisation. Donc c'est un affichage digital كما تشوفوا اللي هو c'est une climatisation Bison. Réglage de température des deux côtés. دونك هنا ديوال نحي الديوال توا. فوالا تولي من هون هكا 25 24. فوالا كل واحد على روحه يحط. لي سيج شوفون. Voilà, les sièges chauffants à l'avant, deux niveaux. هنا عندنا اليو اس بي الاتش دي ام اي. Voilà, donc ils ont intégré un HDMI. حسب رأيي أنا ينجم يخدم avec smartphone peut-être. Donc tu intègres un peu تعمل un câble MHL وكل تحط un HDMI ويولي يافيش le smartphone هنا. تنجم tu affiches ton écran في وسط l'écran تاع الكهرباء. Mais il faut peut-être prévoir un support. Ensuite هنا la présentation générale. هنا عندنا le rétroviseur aujourd'hui. هنا les commandes. Le volant محلاه بالحق. Plastique laqué وكل. Ils ont fait un effort bien. Ou surpiqué. En fait هنا ثم un indicateur يوريك وين الديريكسيون تاع العجل. هذا bon هذا c'est le cas franchissement hein. Ouais. فهمت. دونك تبدل ندور الفولون وهو يعطيك ديريكسيون اسكو على اليمين ولا على اليسار. دونك هذا جلوبالمون شنو اللي ثم في ليكيب. انا عندي ان بتي بوين حابين نقول عليه هو هنا البيتون هذايا باهي خاطر الى كاسي ان بو لاسبي نوار وكل تاع البلاستيك وكل لي بلاستيك هونيا ça évolue très bien. C'est encore dur hein. C'est encore dur mais pas trop. En fait حتى كي شوف معناها c'est pas creux, ça sonne pas creux. Bon هنا ça sonne assez creux خاطر هنا sûrement ثم البوات الكون c'est un peu normal mais هنا c'est un mix hein. ما بين الكرو ومش معناها ما بين الموسي والبلاستيك. Les commodos هنا ils sont assez bien fait. انا عجبوني انا قبيله كي سقطه شويه c'est très agréable. Les commodos يجيو يطومبوا sous la main فيسا فهمت تشوفوا كيما هكا. دونك هذه قلت قبيله قلقت اللي تطلع تنجم تضرب سيركل. تنجم تضرب سيركل بس هذه بوكش تطلع دونك ouais bon ça va évolution quand même. Évolution majeure entre nous معناها انا نحكيو راه بالطبيعه هذه سي لا ميم شوز بور لا تيفولي سي فالابل اللي نحكيو فيه كله ابار لا بارتي كوفر اريير c'est valable pour la Tivoli. Donc les deux c'est la même voiture, c'est la même console centrale, même équipement coûte kif kif. Donc mais هذه c'est familial. C'est beaucoup plus familial que voilà et ça peut prendre 5 personnes avec leur bagage facilement. Avec une modularité qui est assez complète. On a une banquette un tiers, 2 tiers. Au plancher plat. Donc déjà c'est beaucoup plus européen. Déjà elle s'est européanisée par rapport à la modularité. Donc t'as vu quand on va faire un petit donc la suite du test drive Songyong XLV. سيف قاعد يسوق بينا طبعا عنده ساعتين واحنا نقولوا هذه سايق بالكهرباء يا ولدي باقي تسوق قالنا هذا والله عملت جو انا بالكهرباء هذه باش نقعد نسوق فيها من غير نقول لكم شنو الفيدباك عليه فهمت توا باش تقول لنا توا شنو هي بعد ساعتين شنو عطاتك الامبرسيون. réellement je m'attendais ça fiche technique
قداش ميزان؟ عطانا 1400 1600 1600 كيلو. اي ما شفناه نهار البرزنتاسيون. بون ريالمون ساتوندي انه الموتور باش يكون galère كونتوم. il allait galérer معاه كل. اما لا بوات هنا دي اسي رياكتيف باش نجم معناها تريكومولا على خاطر جوستومون ثم اون بتيت رمارك اللي هي لازم نعرفوها هي بتاتر ما قلناش قبل مي يفو توجور سانتيريسي او كوبل موتور بوات فيتيس سي با سولمون لي سبيسيفيكاسيون تكنيك في لا فيش تكنيك اللي باش يعطيوك اللي هو سي ان موتور اكسبسيونيل وجو كبير. خاطر هو الى 160 نيوتن متر. Justement, mais la gestion de la boîte ou la cartographie moteur boîte ou cartographie l'interfaçage ما بيناتهم الزوز باش يعطيك ساعات اللي هو ثم دي بلاج اللي انت تحتاج فيهم الموتور تلقاهم فيهم مالغري لا بويسونس تاع ماهيش كبيره ورغم اللي هو الى اتموسفيريك واللي هو اتموسفيريك اللي هو سوبوزي يبدا كرو ابا ريجيم وكل معناها ابارتيغ من 1000 حتى يجي دي نابورت كوا 2500 ولا 3000 وانت تستنى اور سي با دو تو الكا معناها 1500 à peu près. Donc une petite accélération. Donc là, عندك downsizing في او plutôt le click down في الابوات. هذه اللي تاع دي روت بريزيان معناها هذه صدقني معناها تجيب حتى رولز رويس فانتوم maintenant tu vas avoir le même problème avec ça. Mais au niveau de la sonorisation, par contre, c'est assez contenu. Voilà, c'est assez contenu, c'est assez maîtrisé. Malgré les un toit ouvrant, peut-être il perturbe un peu la sonorisation, il essaie de faire jouer, mais pas du tout, c'est même pas le cas. Au niveau bruit aérodynamique, on n'a pas remarqué حاجة كبيرة. On était à 110 à peu près. On est à 80 km/h ونسمعوا في بعضنا بالكدا وكل. أنا في توا 3000 tours par minute à 110 km/h وهذا صوت. Le confort au niveau de suspension c'est un peu calibré. Justement confort. اي اما با ترو انا نقول ما بين كوريان وفرنسي انا نقول هكاك سي ان بو ميكس ولا بين كوريان والماند لا الماند لا خاطر رانا من قبيلك رانا برشا حاجات نحسهم اكثر من هكا وحتى لو خاطر احنا قاعدين نتعداو في ان ريفيتمون فريمون معناها مكسر ريلاتيفمون الكياس زربيه كما نقولوا احنا في تونس مي يا با دو رومونتي الموند من الكياس خاطر كان جينا في الالموند راهو تسمع اكثر تكلفيه معناها من هكاك مي tu es beaucoup plus compris معليش on va pas discuter du comportement allemand c'est autre chose c'est une autre typologie de suspension c'est un autre réglage c'est une autre vision de la chose. اما فرنسيس راهو خاطر ثما يو سيغتان موليس هنا خاطر ني با مول suspension تالي ولا نيسيو اي ما انت فيها نيسيو ريجيد Oui, mais avec ça, tu as quelque chose d'assez confortable. Donc il s'oriente beaucoup plus vers la française. Un comportement, la montre pneumatique ou quoi. Ça, on est dans un bon compromis. Surtout au niveau esthétique, la montre pneumatique, donc au niveau esthétique, c'est très agréable, malgré que c'est un SUV ou c'est un design sanguin. Déjà, ça a des خوف je dis n'importe quoi, mais madame. Le design de la Sangyong il est en train d'évoluer, ça c'est indéniable, c'est un atout c'est évident, surtout مع Tivoli déjà تبدلت الحكايه جمله معناها نحكيو على une ère جديده جمله فهمت mais avec ça avec les jantes وكل ça donne quelque chose de très fun كنحبوا fun c'est très familial à l'intérieur وكل كنحبوا familial. لا ديجا ثم دو ديتاي في الديزاين عندك ركيت الشباك حبينا نقولوا فوالا ها شوفوا دونك هنا نشوفوا فورمته كيفاش مخصوص قصان وكل سي ان بو على ميني موريس فهمت هو لي روبريز في ام جي جوستومون خاطر هما سي ليريتاج ان بو ليريتاج انجلي اللي خذاوه مع لا مارك وقت اللي خذاوها الشينوا. عندك برا لو بافيون ان فيت اللي سسبوندو مع هنا لي مونطون برا مدهونين كحل
معاك الرابيل اللي حكينا عليه قبيله نتاع الكحل. اللي شفناه اللي هو il a cassé un peu le design mais فرد وقت عطاه ثاني بلانش تراسور معناها محطوطه فوق السقف. فوالا دونك هي اصلا كابريولي حابين نقول لكم اليوم اللي هي اصلا كابريولي مي جوست دبرنا لها سقف اليوم. لا ما يساي دو فير دي زيفور ما يبقاش الديزاين معناها مع ليريتاج قبل راهو فوفوار من عام 54 en fait la marque elle existe من عام 54 elle faisait des reprises تاع الجيب ميليكس علاش تاع 95 هذاك تاع الكوراندو فيه العينين مدورين فيه العينين مدورين الداخل شويه كيما فوالا فوق مسنترين الداخل كيما في ديما كيما الرنجل اللي تباع فرد وقتها اللي هي الويليس ماكايفر كانت ماكايفر مش ضربت مربعين ضربت مدورين. Donc globalement c'est familial. C'est familial et c'est un bon SUV, bien motorisé. Bon, au niveau consommation, si, à mon avis, si on n'a pas le pied lourd, normalement on devrait arriver à un mix de 7,5-8. On peut arriver facilement à 7,5-8. Sachant que malgré les نحكيو على 7,5-8 peut-être حد ينجم يقول لا c'est trop pour une famille وكل لا c'est pas du tout trop خاطر انت عندك une chose déjà tu es à 128 chevaux déjà tu peux faire de la route avec donc كان عندك نافيت ولا مشي ولا مرويح ولا حاجه ولا باش تسبق شبكات voilà donc tu as les deux. Il faut comprendre que si on a un SUV on doit être convaincu que la motorisation doit suivre. Tu es amené à transporter des personnes تمشي تطلع في جبولات معناها صاعده فهمت معك العباد الكل تروح باجاج تروح تمشي شويه برقدان تمشي شويه بسبيس فهمت دونك ديجا جوستومون معناها سا في ان تو معناها سي ان تو سي كولتور عندنا احنا معناها زين الحاجات في الكرم. Donc la motorisation elle doit suivre. Si elle suit la motorisation nécessairement on fait le quotidien elle va consommer un peu plus. Donc من غير لان on cherche midi à 14h فهمت. Par contre, حبيت نحكي على التابلو دو بور على لي كونتور وكل هنا لو بون بوان هو الافيشور اللي في الوسط عجبتني حاجه في انديكاتور دو كونسوماسيون فيه جوستومون ان انديكاتور دو كونسوماسيون ايوا فوالا هذاك سي بور ان بو لا كوندويت ايكونوميك sachant que هي la boîte elle est par défaut en économique ou même si on veut switcher sur du sportif il suffit tout simplement d'accélérer à fond il y a un rupteur au col où ça se transforme le comportement moteur il va aller autre chose le passage des rapports il va aller من 3000 et quelques jusqu'à يطلع حتى ل 6000 on a essayé قبل شويه وعندك حاجه اخرى اللي هي la finesse de l'affichage في الوسط اللي يعجبني malgré que on va dire Sanguillon ou Data ou كل شيء وكل لا c'est pas du tout le cas هنا c'est un très bon point اللي هو l'afficheur في الوسط il a un très bon détail ou c'est pas grossier c'est pas gros c'est pas مش فهمت معناها c'est low cost c'est fin voilà ماهوش low cost justement c'est très fin ou clair surtout de jour de nuit تصوروا très clair وما يتعبش العينين زاد خاطر توا اللون فون اكحل الكتيبه بيضاء هكاك بون سي ان بو المون مي ميسالش انا خويا اللي نقل لي ميور فوالا فهمتك اللي نقل عليك في الاكزرسيس ما يعاود من بعد وحده الاكزرسيس ميسالش بدل لي كولور دونك اون بو شونجي هنا في الكونسول سنترال زاد ولا لا كان في لي كونتور و اون شونجون دو مود دو كوندويت سا شونج وحده ولا هذا دونك سي اون شونج دو مود دو كوندويت يتبدل وحده ولا هاك قاعد يتبدلوا من فوق نورمال هي Voilà, donc grosso modo c'était la Sanguillon grosso modo احنا فيديوهاتنا طويل شويه دونك احنا نحبوا الناس الكل يعرفوا كل شيء على الكرب كل شيء فهمت دونك سيتي لا Sanguillon qui s'appelait من ديريكتومون من سوسه هنا من مقر Sanguillon من مقر سوسيديس فوالا فهمت مشينا للبلاد فهمت بون ان شاء الله المره الجايه نمشيو لكوريا نجربوها غاديو فهمت مي Mais c'était donc Sanguillon XLB, même sous ça. Attention au radar, fait sous ça, voilà. On est à 70, donc ok, voilà, ça va. Réglementé. Voilà. Ça va. حبيت تقول لنا حاجة. على البافيون. شنو هي؟ هاي شنو الحكاية؟ دونك هنا عاملين لي مونطون هنا يسون نوار. سي بور اليجي كيما حكينا قبيلك شوية. هنا تحس لي البافيون il est suspendu بالهواء وكذا
مع لو رابيل هذا اللي نحكي عليه. فوالا نشوفوها هكا. دونك عاملين لاكي موا بور كاسي السقف الكل وخر كي شويه. شوفوا السقف اون ديري كانه اون بلان. فوالا هكا كي نغزروا له هكا نراو هكا فوالا ريتو هكا كاينو مقصوص. مقصوص حتى. فوالا مقصوص كله. ils ont accentué le caractère sportif بالسبويلر. وعملوا زاده حاجه اخرى اللي هي تحفونه على الاخر اللي هما لي بار دو توا. واللي هما ماهمش بنفس اللون. سي ليفي ميتاليك نتاعها اللي يعطي اللي هي معناها لي à la fois fun. Et c'est qualitatif, ça donne une impression de qualité. هكا معناها سي ديناميك كي يبدا الحديد. الحديد اي لو ميتال اكزاكتومون لو ميتال يدون هكا باغ ابي لونغاج احنا نقولوا حديد في تونس مي تو سكي ميتال ان فيت. وعندنا لي فيتر سور تنتي بالتالي. اوكي. En tout cas, en termes de qualité, طلعوا شوية, on va dire طلعوا شوية, ما طلعوا. خلينا نشوفوا le compartiment moteur باش نفهموا. Voilà, pour en finir. Pour en finir, surtout avec حكاية technologiquement شنو هو الجو. دونك كيما قلنا قبيلة. احنا يظل أول مرة احنا نحلوا الكومبارتيمون موتور نتاعها. أول مرة. مي أنا لا بروميير امبرسيون هو اللي هو منظم. بور اون فوا معناها ما ثماش برشا فليكسيبلوات ماشي جايين. تحس اللي كل شيء في بلاصتو. هنا الباتري مغطيه عندها اي الجناب كلهم مرقلين. تحس سي اكسيسيبل. تحس الموتور باهي زاد. الحاجه الباهيه سامبل خاطر يفو با فيغ كومبليكي. اي توقف اللي معناها en pleine évolution, en pleine ébullition معناها chez Sangyong معناها. دونك هنا نشوفوا اللي هو اي اكس جي ولا او اكس جي. Donc il y a 160, 160 c'est la référence. 160 newton mètre de couple. Voilà, donc c'est le couple. C'est une manière assez singulière de caractériser ou de nommer un moteur, mais ça se fait là. Le moteur مش حاجة prédéfinie. On a capitonnage au niveau du capot moteur. هو ديجا صوته ماهوش برشا. اي وان بلوس عنده ان كاش موتور هكا تشوفوه ماهوش سي با دي بوشون هنا هو كيس جري راه نفهموا معناها. Donc, voilà. Globalement pour notre XLV de Sangyong. Ok, bye.